سرتاج ولين جو آهي مرشد محبوب سبحاني. سرتاج ولين جو آهي مرشد محبوب سبحاني. هر هنڌ تي هي لڳي ٿو نعرو جيئي جيئي دستگير هي منهنجو پير آ هي تنهنجو پير آ سڀن جو پير آ. ابا جيڪي دستگير جا مريد هجو ته زور سان سبحان الله چئجو. دستگير کي نه مڃو وري ڪنڌ هيٺ ڪيو ويٺا هجو ڪو نه ڏسي نه ڏي. قرب مان 11 قدم کڻي جيڪو مرشد کي اسريندو. هاڻ ٻڌو دستگير جون ڪرامتون. قرب مان 11 قدم کڻي جيڪو مرشد کي اسريندو. ان جي منهنجو بغداد وارو هڪ پلڪ ۾ آهي ايندو. هڪ ٻڌي زور سان چئو سبحان الله. ان جي منهنجو بغداد وارو هڪ پلڪ ۾ آهي ايندو. گلي لائي اچ تنهن کي چوندو ڇو ٿو ٿي دلگير هي منهنجو پير آ. سڀن جو پير آ. يارهين ٻارهين هن سائينء جي عشق سان جيڪو ملهائي. يارهين ٻارهين دستگير جي ڪندا آهيو نه؟ ڪير تلولي فقير بڀڙ فقير ميدان علي فقير جو اثر لڳو ٿو ته جيڪو زور سان جيڪو دستگير جي يارهين ٻارهين ڪندو آهي زور سان سبحان الله چوندو آهي. يارهين ٻارهين هن سائينء جي عشق سان جيڪو ملهائي، رب تعاليٰ رزق تنهين جو سالئون سال وڌائي. رب تعاليٰ رزق تنهين جو سالئون سال وڌائي. جيسين جيئرو هوندو دنيا ۾، جيسين جيئرو هوندو دنيا ۾، کائي کنڊون ۽ کير هي منهنجو هي تنهنجو پير آ، سڀن جو پير آ. سرتاج ولين جو آهي مرشد محبوب سبحاني. سرتاج ولين جو آهي مرشد محبوب سبحاني. هر هنڌ تي هي. لڳ ٿو نعرو جيئي جيئي دستگير هي منهنجو پير آ، منهنجو پير آ، سڀن جو پير آ. فيض جنهن جي درگاهه جو پيو ٿو ونڊجي قيامت تائين. سبحان الله. فيض جنهن جي درگاهه جو پيو ٿو ونڊجي قيامت تائين. لکين ڪروڙين ولي ٿي ويا هن دروازي تائين. لکين ڪروڙين ولي ٿي ويا هن دروازي تائين. حسني حسيني آل علي سڀ ولين جو آ امير هي منهنجو پير آ، هي منهنجو پير آ، سڀن جو پير آ. هت هت حامي اسان توهان سان جيلاني آ هردم. هت هت حامي اسان توهان سان جيلاني آ هردم. غوث دنيا ۾ ٻيا به گهڻا پر هي آ غوث الاعظم. غوث دنيا ۾ ٻيا به گهڻا پر هي آ غوث الاعظم. شاهن کان به آهي اعليٰ هن جي در جو فقير هي منهنجو هي تنهنجو پير آ، سڀن جو پير آ. سرتاج ولين جو آهي مرشد محبوب سبحاني. هر هنڌ تي هي لڳي ٿو نعرو جيئي جيئي دستگير هي منهنجو پير آ، هي تنهنجو پير آ، سڀن جو پير آ. اوهان ناراض نه ٿيو ته توهان ماڙي به گهر وارن کي هڪڙي ٻي به ڳالهه ٻڌايان. ڳالهائي اهڙي حڪم الله جي سان ٿي خارس تنهن کي تپائي. اهڙي حڪم الله جي سان ٿي خارس تنهن کي تپائي. ڪو نه مزو ايندو تنهن کي ديسي ڪو نه مزو ايندو. تنهن کي ديسي روز نه ڏياري چين هي منهنجو پير آ، هي تنهنجو پير آ، سڀن جو پير آ. معنيٰ دستگير جي دشمن جي روز مرامت ٿيندي آ. مرامت بابا خدمت چاڪري. سرتاج ولين جو آهي مرشد محبوب سبحاني. هر هنڌ تي هي لڳي ٿو نعرو جيئي جيئي دستگير هي منهنجو پير آ، هي تنهنجو پير آ، سڀن جو پير آ. آهيان خادم هن جي در جو يار فڪر ڪو ناهي، آهيان خادم هن جي در جو يار فڪر ڪو ناهي، غوث جي در جي ڏيندو غلامي، نثار قبر پيو آهي. غوث جي در جي ڏيندو غلامي، نثار قبر پيو آهي. نبيء سهڻي جو فيض اٿس سائين نبيء سهڻي جو فيض اٿس آهي مولا عليء جو وزير هي منهنجو پير آ، منهنجو پير آ، سڀن جو پير آ. سرتاج ولين جو آهي مرشد محبوب سبحاني. هر هنڌ تي هي لڳي ٿو نانء جيئي جيئي دستگير هي منهنجو پير آ، هي تنهنجو پير آ، سڀن جو پير آ. دوستو اڃا ٻيا به ڏاکاڻ آيا آهن، ائين نه ته سڀاڻي مون کي پٽن جا لاء ڪهڙو وڏو وارو اٿئون جو اسان کي وارو ئي ڪونه ڏنائين، تنهنجي ڪري هاڻي ٻين جو به حق يا آهي توهان نه ڪيو يا ها پر حق انهن جو آهي. بهرحال هاڻي انشاء الله تعاليٰ وري اهي نعت کان نعت پڙهي بيهن.